نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. آمنت بالله، صدق الله مولانا العظيم. پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا: انصر أخاك ظالما أو مظلوما۔ پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اپݨے مسلمان بھرا دی مدد کرݨی ہے، چاہے ظالم ہووے یا مظلوم ہووے۔ صحابہ کرام نے عرض کیتی، حبیبی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مظلوم دی مدد تاں سمجھ اچ آندی ہے، ظالم دی کیویں مدد کرݨی ہے؟ تاں میݙے سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ظالم دا ہتھ روکݨا، اے اوندی مدد کرݨا ہے۔ تاں ساݙے بابا جی واحد بخش رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے اندر اے ہک صفت موجود ہئی، جیویں مظلوم دی مدد کریندے ہن، ایویں ظالم کوں وی کن پکڑیندے ہن۔ اے انہاں دے اندر صفت موجود ہئی۔ بڑے دلیر آدمی ہن تے دلیراں نے اسلام کوں بڑا فائدہ پہنچائے، جیویں جو بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ دلیر ہن۔ ہک دفعہ آپ کوں پکڑ کے تھاݨے وچ گھن ڳئے تے ایس ایچ او دے سامݨے ٻیٹھے ہوئے ہن تے ایس ایچ او منگیا موبائل، بھئی بابا موبائل ݙے۔ فرمایا نہیں ݙیوݨا۔ توجہ ہے؟ سبحان۔ او آکھیا موبائل ݙے بابا، تیکوں آہدا پیا موبائل ݙے۔ فرمایا نہیں ݙیوݨا۔ او اپݨے جیڑھا ہک سپاہی کھڑا ہئی، اس کوں آکھیا، بابے کولوں کھس کے ݙے۔ فرمایا، اے نہیں کھسیندا، کوئی حرامی بھیج۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ وما علينا إلا البلاغ۔